جی، میں اس وقت موجود ہوں کے ایل ایف کے دفتر کے باہر۔ شاہ لطیف کے باسی جو ہیں وہ احتجاج کر رہے ہیں۔ 4 دن سے شاہ لطیف کے علاقے میں لائٹ بند ہے۔ کیا وجوہات ہیں، کیوں یہ ابھی مجبور ہو گئے اس گھروں سے نکل کے احتجاج کر رہے ہیں؟ آئیے، ہمارے ساتھ ایک بزرگ ساتھ ہیں، موجود ہے، اسے معلوم کرتے ہیں کیوں احتجاج کر رہے ہیں، کیا وجوہات ہے؟ آئے دن 4 4، 5 5 دن بجلی کو جو ہے منقطع کیا جاتا ہے، سمجھے نا؟ یہ صرف شاہ لطیف ٹاؤن کے ساتھ، یہ شاہ لطیف پہ گونے سوتیلا ما جیسا سلوک چیا بہ گئے۔ اودا ما ادا اتگیں مرچی پرامن مظاہرہ کنگا اتگیں، جنگا ما نہ اتگیں۔ بخدا، اے مئے ملک ایں، مئے حق ایں کہ مارا بنیادی حق ملگ لوٹاں۔ اودا مئے مات گوار برات درو پریشاناں، کدی آپا چے محروماں، کدی بجلیا چے محروماں۔ 4 روچ ایں، 5 روچ ایں مرچی شاہ لطیف ٹاؤن جو استے بجلیا چے محروم ایں۔ اگر ما لوگا چے در میائیں، برو مئے مات گوارانی حالانا بچار، بیماراں، قسم خدا بیماراں۔ چے بگوشیں ما؟ افسوس ہے، اپنے بات دکھ بی۔ مرچیگیں روچا ما وتی مسجد ڈبتگا اندھیرا توکا، اودا مسلمان نماز کنا۔ تو علمانا برو بچار، 24 گھنٹے علم جو استے بجلی ہے اودا روکے 24 گھنٹہ۔ مرچی مسلمانانی گنا اے سلوک مئے وتی اسلامی ملک توکا بہ گئے۔ بڑا افسوس ہے ابرے۔ مئے پرامن ما مطالبہ کنے کہ بجلی، ما انسان ایں، سمجھے، مارا زندگ بئیگی، ما پاکستانی ایں، ما ہمدا پیدا بوتگیں، ہمدا ما مریں انشاءاللہ، اور پاکستان واسطہ مئے جان قربان ایں، لیکن اے جو بنیادی چیزاں، اشاں چے مارا محروم مکنے نا۔ زندہ باد! مطالبہ ہے بجلی جو ہے فوری طور بحال کی جائے، دیگر صورت میں ہم نیشنل ہائی وے جو ہے وہ بلاک کر دیں گے۔ بالکل، بالکل کریں گے۔ کیمرہ مین قدیر بلوچ کے ساتھ شاہنواز، شاہ نیوز، ملیر۔